أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. التفسير الميسر. مۇشۇ تەپسىرنىڭ ئۆزىدىن مائىدە سۈرىسى 109-ئايەتكە كېلىپ توختاپ قالغان ئىدۇق. شۇ يەرنىڭ ئۆزىدىن دەرسىمىزنى داۋاملاشتۇرۇشقا تىرىشىمىز، ئىنشائاللا. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يوم يجمع الله الرسل فيقول ماذا أجبتم؟ قالوا لا علم لنا إنك أنت علام الغيوب. إذ قال الله يا عيسى ابن مريم اذكر نعمتي عليك وعلى والدتك إذ أيدتك بروح القدس، إذ أيدتك بروح القدس تكلم الناس في المهد وكهلا، وإذ علمتك الكتاب والحكمة والتوراة والإنجيل، وإذ تخلق من الطين كهيئة الطير بإذني فتنفخ فيها فتكون طيرا بإذني، وتبرئ الأكمه والأبرص بإذني، وإذ تخرج الموتى بإذني، وإذ كففت بني إسرائيل عنك إذ جئتهم بالبينات فقال الذين كفروا منهم إن هذا إلا سحر مبين. وإذ أوحيت إلى الحواريين أن آمنوا بي وبرسولي قالوا آمنا واشهد، قالوا آمنا واشهد بأننا مسلمون. إذ قال الحواريون يا عيسى ابن مريم هل يستطيع ربك أن ينزل علينا مائدة من السماء؟ قال اتقوا الله إن كنتم مؤمنين. قالوا نريد أن نأكل منها وتطمئن قلوبنا ونعلم أن قد صدقتنا، ونعلم أن قد صدقتنا ونكون عليها من الشاهدين. صدق الله العظيم. ئايەت كەرىمنىڭ قىسقىچە ئۇيغۇرچە تەرجىمىسى. ئاللاھ قىيامەت كۈنى پەيغەمبەرلەرنى يىغىپ، قەۋمىڭلارنى ئىمانغا دەۋەت قىلغىنىڭلاردا قانداق جاۋابقا ئىگە بولدۇڭلار؟ دەپ سورايدۇ. ئۇلار، سېنىڭ بىلگىنىڭگە سېلىشتۇرغاندا بىز ھېچ نەرسە بىلمەيمىز. سەن غەيىبلەرنى ناھايىتى ئوبدان بىلىسەن، دەيدۇ. ئۆز ۋاقتىدا ئاللا ئېيتتى: ئەي مەريەم ئوغلى ئىسا، ساڭا ۋە سېنىڭ ئاناڭغا بەرگەن نېمىتىمنى ئەسلىگىن. ئەينى زاماندا ساڭا روھۇل قۇدۇس، يەنى جىبرىئىل بىلەن مەدەت بەردىم. كىچىكىڭدە بۆشۈكتە ۋە پەيغەمبەر بولغان ئوتتۇرا ياش ۋاقتىڭدا كىشىلەرگە سۆزلەيتتىڭ. ئەينى زاماندا ساڭا كىتابنى، ھېكمەتنى، تەۋراتنى ۋە ئىنجىلنى ئۆگەتتىم. ئەينى زاماندا مېنىڭ ئىزنىم بىلەن لايدىن قۇشنىڭ شەكلىدە بىر نەرسە ياسايتتىڭ-دە، ئۇنى پۈۋلىسەڭ، ئىزنىم بىلەن ئۇچىدىغان قۇش بولاتتى. مېنىڭ ئىزنىم بىلەن تۇغما كورنى، بەرەس كېسىلىنى ساقايتاتتىڭ. ئەينى زاماندا مېنىڭ ئىزنىم بىلەن ئۆلۈكلەرنى تىرىلدۈرۈپ، قەبرىلەردىن چىقىراتتىڭ. ئەينى زاماندا، يەنى ئىسرائىلنى ساڭا چېقىلىشتىن توستۇم. سەن ئۇلارغا مۆجىزىلەر بىلەن كەلگەن چېغىڭدا، ئۇلارنىڭ ئىچىدىكى كاپىرلار، بۇ پەقەت روشەن سېھىردۇر، دېدى. ئەينى زاماندا مەن ھاۋارىيلارغا، ماڭا ۋە مېنىڭ پەيغەمبىرىمگە ئىمان ئېيتىڭلار، دەپ ۋەھىي قىلدىم. ئۇلار، بىز ئىمان ئېيتتۇق. گۇۋاھ بولغىنكى، بىز ئەمرىڭگە بويسۇنغۇچىلارمىز، دېدى. ئۆز ۋاقتىدا ھاۋارىيلار، ئى مەريەم ئوغلى ئىسا، رەببىڭ بىزگە ئاسماندىن ئۈستىدە تاماق بار داستىخان چۈشۈرۈپ بېرەلەمدۇ؟ دېدى. ئىسا، ئەگەر ئاللاھنىڭ قۇدرىتىگە ئىشەنسەڭلار، مۇنداق سوئالنى قويۇشتا ئاللاھتىن قورقۇڭلار، دېدى. ئۇلار، بىز ئۇنىڭدىن يېيىشنى، كۆڭلىمىزنىڭكى تىنچلىنىشىنى، سۆزۈڭنىڭ راستلىقىنى بىلىشنى ۋە پەيغەمبەرلىكىڭگە گۇۋاھچىلاردىن بولۇشنى ئىرادە قىلىمىز، دېدى. خوش. يوم يجمع الله الرسل. واذكر أيها الناس يوم القيامة يوم يجمع الله الرسل عليهم السلام فيسألهم عن جواب أممهم لهم حين دعوهم إلى التوحيد فيجيبون: لا علم لنا، فنحن لا نعلم ما في صدور الناس ولا ما أحدثوا بعدنا، إنك أنت عليم بكل شيء مما خفي أو ظهر. ھەي ئىنسانلار، ئەسلەڭلار! قىيامەت كۈنىدە، يەنى بىر كۈنىكى توپلايدۇ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا پەيغەمبەرلەرنى، ئەلەيھىمۇسسالام. بۇ كۈننى ئەسلەڭلار. ئاللا ئۇلاردىن شۇنداق سورايدۇكى، ئۇلارنىڭ ئۈممەتلىرى توغرىدا. ئۇلار بۇ ئۈممەتلىرىنى تەۋھىدكە چاقىرغان چاغدا، ئۇلار شۇنداق جاۋاب بەردىكى، بىز ئۈچۈن بىلىم دېگەن نەرسە يوق. سېنىڭ بىلىمىڭگە نىسبەتەن دېمەكچىدە ئەمدى بۇ. بىز بىلمەيمىز، بۇ ئىنسانلارنىڭ كۆڭلىدىكى نەرسىنى بىز بىلمەيمىز. ۋە بىزدىنكى نېمە ئىش قىلغانلىقىنى، نېمە ئىشلارنى قىلىۋاتقانلىقىنى ھەم بىلمەيمىز. چوقۇم سەن بولساڭ، مەخپىي بولغان ياكى ئاشكارا بولغان ھەر قانداق نەرسىنى سەن ئەڭ ياخشى بىلگۈچى، دەپ مانا جاۋاب بېرىدۇ دەيدۇ. إذ قال الله يوم القيامة يا عيسى ابن مريم اذكر نعمتي عليك إذ خلقتك من غير أب وعلى والدتك حيث اصطفيتها على نساء العالمين وبرأتها مما تنسب إليها. ومن هذه النعم على عيسى أنه قواه وأعانه بجبريل عليه السلام يكلم الناس وهو رضيع قبل أوان الكلام ويدعوهم إلى الله وهو كبير قد اجتمعت قوته وكمل شبابه بما أوحاه الله إليه من التوحيد. ومنها أن الله تعالى علمه الكتابة والخط بدون معلم، ووهبه قوة الفهم والإدراك، وعلمه التوراة التي أنزلها على موسى عليه السلام، والإنجيل الذي أنزل عليه هداية للناس. ومن هذه النعم أنه يصور من الطين كهيئة الطير فينفخ في تلك الهيئة فتكون طيرا بإذن الله. ومنها أنه يشفي الذي ولد أعمى فيبصر، ويشفي الأبرص فيعود جلده سليما بإذن الله. ومنها أنه يدعو الله أن يحيي الموتى فيقومون من قبورهم أحياء، وذلك كله بإرادة الله تعالى وإذنه، وهي معجزات باهرة تؤيد نبوة عيسى عليه السلام. ثم يذكره الله جل وعلا نعمته عليه إذ منع بني إسرائيل حين هموا بقتله، وقد جاءهم بالمعجزات الواضحة الدالة على نبوته، فقال الذين كفروا منهم إنما جاء به عيسى من البينات سحر ظاهر. ئۆز ۋاقتىدا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا قىيامەت كۈنى شۇنداق دېدى دەيدۇ. يا عيسى ابن مريم، ھەي ئىسا، مەريەم ئانىمىزنىڭ ئوغلى بولغان ئىسا. ئەمما ئۇنى دېدى دەپ ھېلىقى مازى بىلەن كەلتۈرۈۋاتىدۇ، دەيدۇ دېمەي. بۇ ھېلىقى چوقۇم بولۇشنىڭكى، چوقۇم ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭكى، ھېلىقى نېمىنى، ئاشۇ ئەھۋالنىڭكى، ئاشۇ دەيدىغانلىقىنىڭكى مۇھەققەق ئىكەنلىكىنى، شۇنى بايان قىلىش ئۈچۈن بەزى پېئىل مۇزارىنى مازى بىلەن كەلتۈرگەن ئىشمۇ بار. لا، نېمىلەر بولمىغان، مۇنىڭدىن كېيىن بولغان ئىشلارنى بولۇپ بولغاندەك. چوقۇم زادى مۇشۇنداق بولغانلىقى مۇھەققەق بولغاندەك. بۇنى مازى سىيغىسىدا مۇنداق كەلتۈرگەن ئىشلىرىمۇ بار. شۇڭا قىيامەت كۈنى دېدى، دېدى-دە، ئۆز ۋاقتىدا دېدى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا، قىيامەت كۈنى دېدىم دەپ، ھەي ئىسا ئىبنى مەريەم دەپ، مانا مازى سىيغىسىدا كەلتۈرۈپ قالدى-دە، يەقۇلۇللا دەيدىغان ئورنىدا. نېمە دەپ؟ مېنىڭ ساڭا بولغان نېمىتىمنى ئەسلىگىن، ھەي ئىسا ئىبنى مەريەم دەيدۇ. ئۆز ۋاقتىدا مەن سېنى ئاتىسىز ياراتتىم. ۋە إذ خلقتك من غير أب وعلى والدتك. ۋە سېنىڭكى ئاپاڭغا شۇنداق مېنىڭ بەرگەن نېمىتىمنىمۇ ئەسلىگىن. وعلى والدتك. مەن ئۇنى بارلىق جاھان ئاياللىرىنىڭ، شۇ ئۆز دەۋرىدىكى ئاياللارنىڭ ھەممىسىدىنچۇ نېمە، ئۈستۈن قىلدىم. ئۇنى تاللىدىم. وبرأتها مما نسب إليها. ۋە ئۇنىچۇ، ئۇ مەريەمنى ئېنىڭغا نىسبەت بېرىلگەن ئىپتىرا، بۆھتان، سۆز چۆچەكلەردىن ئۇنىچۇ بەرى، ئۇدا جۇدا قىلدىم. ئۇنىڭدىن يىراق قىلدىم. يەنە مۇشۇ نېمەتلەردىن، ئىسا ئەلەيھىسسالامغا قىلغان نېمەتنىڭ قاتارىدىن بولغىنى، چوقۇم ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئىسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىچۇ قوللاپ، قۇۋۋەتلەپ، ئۇنى جىبرىئىل ئەلەيھىسسالام بىلەنچۇ ياردەم بەردى. ئىسا ئەلەيھىسسالام ئۇ تېخى گەپ قىلىش ۋاقتىدىن بۇرۇن، تېخى بىر، نېمىدە كىچىك، ئېمىپ تۇرغان ھالدا، يەنى تېخى، كىچىك ۋاقىتتا يەنە ئىنسانلارغا گەپ قىلاتتى. ئىنسانلارنى ئاللاھقا چاقىراتتى. ئۇ ئاللاھقا چاقىرغان ۋاقىت، ئەمما بىراز چوڭ ۋاقىت دەيدۇ. چوقۇم ئۇنىڭ كۈچى بىراز نېمە بولغان، توپلانغان، ئۇنىڭ، ياشلىقى مۇكەممەللەشكەن. مۇشۇنداق بىر ھالەتتە ئاللاھقا چاقىراتتى ئىنسانلارنى. ئاللاھ ئېنىڭغىچۇ تەۋھىدتىن ئىبارەت ۋەھىي قىلغان نەرسىلەر بىلەن ئىنسانلارنى ئاللاھقا چاقىراتتى. يەنە ئۇ نېمەت، ئاللاھنىڭ نېمىتىنىڭ قاتارىدىندۇر. چوقۇم ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا ئۇ ئىسا ئەلەيھىسسالامغىچۇ، خەت يېزىشنى ئۆگەتتى. يېزىشنى ئۆگەتتى ۋە خەتنى ئۆگەتتى. ھېچقانداق بىر مۇئەللىمسىز، ئۇستازسىز. ۋە ئۇ ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا يەنە ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالانىڭ ئىسا ئەلەيھىسسالامغا قىلغان نېمەتلىرىنىڭ قاتارىدىن بولغىنى، سوۋغا قىلدى، ھىبە قىلدى ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا ئۇ ئىسا ئەلەيھىسسالامغىچۇ چۈشىنىش، بىر نەرسىنى بىلىشتىن ئىبارەت بۇ ئالاھىدە قۇۋۋەتنىچۇ ھىبە قىلدى. ۋە ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا ئۇ ئىسا ئەلەيھىسسالامغا مۇسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا چۈشۈرگەن تەۋراتنىمۇ ئۆگەتتى ۋە ئىنجىلنىمۇ ئۆگەتتى. كى، چۈشۈردى ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا ئۇ مۇسا، ئىسا ئەلەيھىسسالامغىچۇ، ئىنسانلارنى ھەققە يېتەكلەش ئۈچۈن چۈشۈرگەن ئىنجىلنىمۇ ئۆگەتتى. يەنە مۇشۇ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ بۇ ئىسا ئەلەيھىسسالامغا بەرگەن چوڭ نېمەتلىرىدىن قاتارىدىندۇر. چوقۇم بۇ ئىسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام لايدىن بىر قۇش شەكلىدە بىر نەرسىنى سۈرەتلەيتتى. بىر لاي، قۇش شەكلىدە بىر شەكىل كىرگۈزەتتى لايدىن. ئانىڭدىن كېيىن بۇ شەكىل، بۇ ھەيئەتنى ئۆزى پۈۋلەيتتى-دە، شۇ ۋاقىتتا بۇ لايدىن بولغان بۇ شەكىل ئاللانىڭ رۇخسىتى بىلەن بۇ قۇش بولاتتى. يەنە بۇ نېمەتنىڭ قاتارىدىندۇر. چوقۇم بۇ قانداق قىلاتتى؟ ئىسا ئەلەيھىسسالام تۇغۇلما كۆز كۆرمەيدىغانلارنىچۇ، مۇنداق ئەما تۇغۇلۇپ قالغانلارنىڭ ئۆزىگە شىپالىق ئاتا قىلىپ كۆرىدىغان بولاتتى، ئاللانىڭ ئىزنى بىلەن. ۋە ھېلىقى پېسى كېسەلنىمۇچۇ ساقايتاتتى. ئۇنىڭ تېرىسى ساغلام، ھېچقانداق بولمىغاندەك، ئاللانىڭ رۇخسىتى بىلەن، ئىزنى بىلەن ئەسلى ھالىتىگە قايتاتتى. يەنە ئۇ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ ئىسا ئەلەيھىسسالامغا بولغان نېمەتلەردىن قاتارىدىن بولغىنى، چوقۇم، ئۇ ئىسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئاللاھقا دۇئا قىلاتتى. دۇئا قىلىپ، ئۆلۈكلەرنى تىرگۈزۈشكە، مۇشۇنىڭغا دۇئا قىلاتتى. ئانىڭدىن كېيىن بۇ ئۆلۈكلەرچۇ ئۆزىنىڭ قەبرىلىرىدىن تىرىك ھالدا ئورنىدىن تۇراتتى. مۇشۇنىڭ ھەممىسى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ ئىرادىسى ۋە رۇخسىتى بىلەن بولدى. مۇشۇ نېمەتلەرنىڭ ھەممىنى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئىسا ئەلەيھىسسالامغا ئاتا قىلغان دەيدۇ. بۇ شۇنداق كاتتا بىر مۆجىزە بولغان بولۇپ، بۇ مۆجىزىلەر بولسا ئىسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ پەيغەمبەر ئىكەنلىكىنى قوللاپ قۇۋۋەتلەندۈرىدىغان ۋە كۈچلەندۈرىدىغان كاتتا چوڭ بىر مۆجىزىلەردۇر. ئانىڭدىن كېيىن ئەسلىدىدۇ بۇ ئىسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى ئاللا جەللە ۋە ئەلا ئۆزىنىڭكى بۇ ئىسا ئەلەيھىسسالامغا نېمەتنى ئەسلىتىپ ئۆتۈپ دەيدىكى، إذ منع بني إسرائيل حين هموا بقتله. ئېنىڭدىن باشقا تېخى چەكلىدى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بەنى ئىسرائىلنى. ئۇلار بۇ ئىسا ئەلەيھىسسالامنى ئۆلتۈرۈشنى مەقسەت قىلغان چاغدا، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بۇنى تەسلىم قىلىپ، توسۇپ قېلىپ، بۇنى ئۆز دەرگاھى تەرىپىگە تىرىك ئەپ چىقىپ كەتكەندە. وجاعل الذين، نېمە؟ بىر ئايەت بار ئەنە. وجاعل الذين فوق الذين كفروا إلى يوم القيامة دەپ، مۇنداق بىر ئايەت بار، ئېسىمگە ئالالمىدىم، ئۆزرەن. دېمەك، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئىسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ئۆزىنى تىرىك ئۆز تەرىپىگە ئەپ چىقىپ كەتكەن. بەنى ئىسرائىللار مۇشۇنداق سۇيىقەست قىلىپ ئۆلتۈرۈشنى مەقسەت قىلغان چاغدا. بۇمۇ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ نېمەتلىرىدىن بولغان ئالاھىدە نېمەتلەرنىڭ بىرسى بۇ. ئانىڭدىن كېيىن ئەپ كەلدى ئۇ ئىسا ئەلەيھىسسالام ئۇلارغىچۇ ئۆزىنىڭ پەيغەمبەر ئىكەنلىكىنى ئۇقتۇرىدىغان روشەن شۇنداق بىر مۆجىزاتلارنى ئەپ كەلدى. كاپىرلار دېدىكى، ئۇ بەنى ئىسرائىلنىڭ ئىچىدىن بولغان كاپىرلار شۇ ۋاقىتتا دېدى، بۇ ئىسا ئەپ كەلگەن نەرسىنىڭ ھەممىسى، بۇ خىل يۇقىرىقى باياناتلاردىن ئىبارەت، بۇ ھۆججەت ئۇ بۇدىن دېگەندىن ئىبارەت. ئىسا ئەپ كەلگەن نەرسە ئاشكارا سېھىردىن باشقا نەرسە ئەمەس. ھەممىسى كۆز بويامچىلىق دەپ مانا دېدى دەيدۇ. واذكر يا عيسى نعمتي عليك إذ ألهمت وألقيت في قلوب جماعة من خلصائك أن يصدقوا بوحدانية الله تعالى ونبوتك، فقالوا صدقنا يا ربنا واشهد بأننا خاضعون لك منقادون لأمرك. ئەسلىگىن، ئەي ئىسا، مېنىڭ نېمىتىم، ساڭا بولغان مېنىڭ نېمىتىمنى ئەسلىگىن. ئۆز ۋاقتىدا مەن ساڭا ئىلھام قىلدىم. ئىلھام يەنە بىر نەرسىنىڭ ئۆزىنى مەخپىي، يوشۇرۇن بىلدۈرمەك دېمەكچى-دە ئەمدى. ئىلھام قىلدىم ۋە بىر جامائەتنىڭ شۇنداق سېنىڭكى، ساڭا ئىخلاسمەن، ساڭا مۇھەببىتى بار، ساڭا مۇشۇنداق، نېمە قىلىدىغان، كۆيۈنىدىغان ئىخلاسمەن جامائەتلەرنىڭ قەلبىگىچۇ، نېمە قىلدىم؟ تاشلىدىم مەن بىر جامائەتنىڭ كۆڭلىگە، سېنىڭكى ئىخلاسمەن كىشىلىرىدىن بولغان ئىخلاسمەنلىرىڭدىن بولغان بىر جامائەتنىڭ كۆڭلىگە شۇنى تاشلىدىمكى، تەستىق قىلغاي ئۇلار ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ بىرلىكىگە تەستىقلاش، ئۇنىڭغا ئېتىقاد قىلىش ۋە ئۇنىڭغا ئىمان كەلتۈرۈشنى ساڭا ناھايىتى ئىخلاسمەن بولغان بىر جامائەتلەرنىڭ كۆڭلىگە تاشلىدىم. ئاللانىڭ بىرلىكىگە ۋە سېنىڭ پەيغەمبەرلىكىڭگە ئىشىنىدىغان مۇشۇنداق جامائەتنىڭ قەلبىگە تاشلىدىم. ھە، تاشلىدىم. سېنىڭ ئىخلاسمەن جامائەتلىرىڭنىڭ كۆڭلىگە ئاللانىڭ بىرلىكىگە تەستىقلاشنى تاشلىدىم. ۋە سېنىڭكى پەيغەمبەر ئىكەنلىكىڭگە تەستىقلاشنى تاشلىدىم. دېدى ئۇلار، ئەي خۇداي، بىز چۈمپۈتتۇق، تەستىقلىدۇق، ئىشەندۇق. ۋە واشهد بأننا خاضعون لك. گۇۋاھ بولۇپ قويغىنكى، چوقۇم بىز بولساق ساڭا بويسۇنغۇچى ۋە سېنىڭ ئەمرىڭگىچۇ بويۇن ئەگكۈچى، يەنى بۇ بويسۇنغۇچى ئىكەنلىكىمىزگە گۇۋاھ بولۇپ قويغىن، دەپ مۇنادى دەيدۇ. واذكر إذ قال الحواريون يا عيسى ابن مريم هل يستطيع ربك إن سألته أن ينزل علينا مائدة طعام من السماء فكان جوابه أن أمرهم بأن يتقوا عذاب الله تعالى إن كانوا مؤمنين حق الإيمان. ئەسلىگىن، ئۆز ۋاقتىدا، بۇ ئىسا ئەلەيھىسسالامنىڭ بۇ مۇخلىس، ئىسا ئەلەيھىسسالامنىڭ ئەگەشكۈچىلىرى شۇنداق دېدىكى، ئەي ئىسا ئىبنى مەريەم، سېنىڭ خۇدايىڭ، ئەگەر ئۇ خۇدايىڭدىن بىزگە بىر ئاسماندىن بىر تائام بولغان بىر داستىخان چۈشۈرەلەمدۇ دېگەن چاغدا، بولدىدا ئىسا ئەلەيھىسسالامنىڭ جاۋابى، چوقۇم بۇلارنىڭ بۇ ئىشى بولسا، فكان جوابهم أن أمرهم، ھە؟ بولدى، ئۇ ئىسا ئەلەيھىسسالامنىڭ جاۋابى شۇ بولدىكى، بۇيرۇدى ئۇ ئىسا ئەلەيھىسسالام ئۇلارنى ئاللا تائالانىڭ ئازابىدىن قورقۇشقا بۇيرۇدى. ئەگەر ھەقىقىي رەۋىشتە مۇئمىن بولساڭلار، ئاللادىن قورقۇڭلار مۇنداق دېيىشتىن دەپ، ئاللاھدىنچۇ، ئاللانىڭ ئازابىدىن قورقۇشقا بۇيرۇدى بۇنى دېگەن چاغدا. قال الحواريون نريد أن نأكل من المائدة وتسكن قلوبنا لرؤيتها ونعلم يقينا صدقك، ونعلم يقينا صدقك في نبوتك وأن نكون من الشاهدين على هذه الآية أن الله أنزلها حجة له علينا في توحيد وقدرته على ما يشاء وحجة لك على صدقك في نبوتك. ھاۋارىيلار شۇنداق دېدىكى، ئىسا ئەلەيھىسسالامنىڭ بۇ مۇخلىس ئەگەشكۈچىلىرى، مۇرىتلىرى شۇنداق دېدىكى، بىز بۇ داستىخاندىن بىر يېيىشنى مەقسەت قىلىمىز. ۋە ئۇ داستىخاننى كۆرگەنلىكىنىڭ جەھىتىدىن بىزنىڭ كۆڭلىمىز ئارام تېپىشنى مەقسەت قىلىمىز. ۋە سېنىڭكى راست پەيغەمبەرلىكىڭگىچۇ، پەيغەمبەرلىكىڭدە سېنىڭكى راستچىل ئىكەنلىكىڭنى جەزمەن بىلىشنى مەقسەت قىلىمىز. ۋە شۇنى بولغايمىز بىز مۇشۇ ئايەتكە بىر گۇۋاھلىق بەرگۈچىنىڭ قاتارىدىن بولۇش مەقسەت قىلىمىز. ۋە شۇنى بولغايمىز بىز گۇۋاھچىلارنىڭ قاتارىدىن بولۇشنى مەقسەت قىلىمىز مۇشۇ ئايەتكە. چوقۇم ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۇنى، ئۇ ئايەتنى، ئۇ نېمىگە، بىزگە بىر ھۆججەت قىلىپ چۈشۈرگەنلىكىگە بىر گۇۋاھچىلارنىڭ قاتارىدىن بولۇشنى مەقسەت قىلىمىز. ئۇ ئاللانى بىر دەپ ئېتىقاد قىلىشتا ۋە ئاللانىڭچۇ خالىغان نەرسىگە، ئۇ خالىغان نەرسىگە بولغان قۇدرىتىغا، ئۇنىڭ ھۆججەت ئىكەنلىكىنى مۇشۇنى مەقسەت قىلىمىز دەيدۇ. ۋە ھۆججەت بولۇشنى مەقسەت قىلىمىز بىز ساڭا، سېنىڭكى راستچىل ئىكەنلىكىڭگە، سېنىڭ پەيغەمبەرلىكىڭ توغرىسىدا دەيدۇ. خوش. دەرسىمىزنىڭ داۋامى كېيىنكى سائەتتە بولىدۇ. مۇشۇنىڭ كۇپايىلىمىز. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.